شروع کناں گوں اللہ ءِ پاکیں نام یات۔ امید کناں ہر جاگہ ہست مارا چہ میار جل ءَ گندگ ءَ وش و ڈڈ و سلامت بات، سکی و سوری مگنداتے۔ مرچی گوں ما ہور ہمراہ بیتا، ما یک مروج کتاب دعوت کتا کہ دیمے بارہ کہ مئے برنامہ ءَ ما لوٹاں گوں واجہ ءَ گپ و تران بکناں، بچاریں کہ مروجی چطوریں و اے واجہ چے کنگا، چے زحمت کشگا، گوں ما ہور ہمراہ بیتا۔ منتوار چہ شما کہ گوں ما ہور ہمراہ اتنت چہ میار جل ءَ۔ یکو مدام میار جلی کنے، مہمان نوازی کنے، مئے مراگش ءَ چارگ اتاں۔ مئے مرچیگیں مہمان ہم داتکہ نشتہ، ما لوٹاں کہ وتی پجار ءَ بکنت۔ واجہ تو معرفی کنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رحیم بخش رئیسی ہستوں، رئیس کتابخانہ شہرستان کسرکند، در خدمت شما دوستان ہستم۔ بلے منتوارم چہ شما واجہ رحیم بخش رئیسی۔ مارا بگوشتن کہ چی بیت شما اتکے کتاب دیما و انیا مروج تا؟ منی گیشتر شرایط شغلی ءَ کہ منی بہ سمت کتاب آرت، چون من کارمند کتابخانہ بیتوں، مسئول کتابخانہ بیتوں، گیشتر بہ سمت کتاب و کتابخوانی رفتوں و الان خیلی خوشحالوں کہ ہر روچ کتاباں گندگاں، ہمے نویسندہاں، بہ ہر حال مترجماں و عنوان کتاباں کہ منی کشا ہستاں، ہر روچ من اشان گنداں و خستگی چہ زندگی ءَ رفع بیتیں و گل و شاد انشاءاللہ۔ واجہ رحیم بخش، شما حال تہا یا مروج باید چنچو گوں کتاب آئی آشنائیت بہ بیتیں؟ یا مروجی ہنچو کتاب بوانی کہ خرید کتاب آئی ضروریات زندگی بی۔ ہما دابے کہ وتی چک جنین واسطہ خرید کن، وتی لوگ واسطہ خرید انجام دا، یکی چہ خریداں آئی کتاب بی کہ آ گڑا مروج اصلی۔ واجہ مارا بگوشتن کہ چہ معضلات و مشکلات یا مروجی ہستیں؟ گیشتر مشکل خرید کتاب ہیں کہ مروج نتونه کتاب بگرم، چون قیمت گران ہیں، قیمت نامناسب ہیں و باید کتاب ہمیشہ اہدا بی، کتاب بہ مروجان دیگ بی، از طرف مردم، از طرف مسئولین، مروجان ہمکاری بکنن، کتاب بدین کہ اے کار دیما برو انشاءاللہ۔ بلے واجہ منتوارم چہ شمارا۔ و ما اشکتگ کہ رحیم بخش رئیسی علاوہ بر اے کہ مروج کتابیں، شاعرے ہم ہستیں، ما لوٹاں کہ یک دو شعر شما خدمتا بوانیتیں۔ بہار موسمی وشیں گلانی نور پیداگیں۔ ما وابا دیستگوں دوشی گوشئیگا ہورے پیداگیں۔ جی ہاں۔ گوں چمشانکے دیرسریں کوراں گرند و گروپ آوازیں۔ پہ یک نازے گوں بالادا سبائے سور پیداگیں۔ بشنزنت نود سرا تئیگا سباہ و روچ و نیمروچاں۔ ملوریں دل گلاں زیریت پری چہ دور پیداگیں۔ گمانی سورسریں ٹپاں دلا گوں یادگار ایریں۔ بیا پہ گند و نندا مئے کہ درد گوں دور پیداگیں۔ ترمپ و ترونگل و ساچاں ترا ہمراہ کناں یاتاں۔ جی۔ بسنگار و درا ڈنا گوشنت بانورے پیداگیں۔ رحیم گوں ترانگاں بازیں گوں شعر و ساز ہمرازیں۔ وتی ہلک و دمگ ویل دات تئی پہ شور پیداگیں۔ منتوارم چہ شمارا واجہ رحیم بخش، یک کسے کہ کسرکند ءَ کتاب ءِ دیمروی واسطہ، وانگ و علم زانگ واسطہ باز جہد و تلاش کنگی۔ مارا بگوشتن کہ واجہ رحیم بخش، ما چطور بکنیں کہ مئے اے نسل کتاب دیما بیتیں و کتاب بوانیتیں؟ برای ترویج کتاب و کتابخوانی گیشتر باید جلسہ گرگ بی ہمیشہ و کتاب ارائہ دئیگ بی در بین مردم و ہما دابی کہ مردم دیوانی نشتہ، مردمانی گورا گیشتر در مورد کتاب ہبر کنگ بی۔ و اگر یکے بلوٹی مردمی یک کتاب ہدیہ بداتیں یا کادوی بدا، بہ نظر من ہما کتاب کادو بدا، برای روز تولدی یا کادوی بداتی، کتاب کادو بداتی، آ مردما کہ گیشتر فرهنگ سازی بی بین جامعہ۔ شما وت آخری کتابے کہ وانتا چی بیتا؟ من آخری کتاب رمان شیاد ایں کہ اثر جان گریشام ایں کہ من وانتا تازگیاں۔ یک وکیل زندانی کہ چند سال زندانی داتا شی، ہمے دابا مشکل و وتی زندگی توکا باز، وتی بہرحال جنینی وتی ہمے دابا طلاق گرگ بی بخاطر ہمے زندانی و کارهای گیشتر زندان توکا، یعنی ہما مردمان زندانیان پروندہ ہمکاری کن گوں، و چون وکیلی زندانی وکالت، کارهای وکالت زندان توکا ہمکاری کن گوں و ہمے دابا روگیں دیما۔ بلے واجہ منتواراں چہ شمارا کہ مئے دعوت قبول کتا۔ مارا بگوشتاں شمارا چے انتظار چہ جامع و مسئولین ہستیں؟ اے شما یا مئے میارجل ءِ دوربین۔ مئے انتظار چہ مسئولین گیشتر ایشیں کہ وتی ادارہ توکا ایستگاہ مطالعہ بجنن، کتاب بہ روش نمادین ایر بکنن و از مردم مئے انتظار گیشتر ایشنا کہ در الان یه وضعیت حساس کہ کرونا باز گیشتر بیتہ، لوگا کہ نشتن کتاب وانن، وتی چوکانی واسطہ کتاب تعریف بکنن، وتا دلگوش بکنن کتاب، کتاب خوانی۔ بلے منتواراں چہ شما واجہ رحیم بخش کہ چہ کسرکند اتکے و منتواراں چہ شمارا کہ مدام گوما ہور و ہمراہ اتاں۔ میارجل شما وتی برنامہ، من باز باز شمارا منتواراں کہ مدام گومارا ہور و ہوار اتاں۔ شمارا پہ اللہ ءِ سپاراں، ہر جاگہ ہستے، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ اتاں۔ اللہ ءِ میار۔